بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، صوبائی سرکار باقاعدہ قانون سازی کتگ ءُ بیگواہیں مردمانی جیڑہ دائمی گیش ءُ گیوار کتگ۔ اگاں یک مردمے وت بیگواہیں، آئی ءِ ذمہ دار ریاست نہ انت۔ اقوام متحدہ ءِ سینئر نمائندگان ءَ کوئٹہ ءِ ڈائریکٹوریٹ جنرل ہیلتھ سروسز بلوچستان ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ صوبہ ءِ برجاہیں ڈیجیٹل ہیلتھ اصلاحات ءُ نظام ہیلتھ جدید کاری ءِ چار ءُ ٹپاس کتگ۔ حب ءِ تحصیل دریجی ءِ دمگ بہلو ءَ گرند کپگ ءِ سبب ءَ یک مردمے بیران، دو ٹپی بیتگ۔ ٹپی ہما دمان ءَ طبی کمک ءِ واستہ کراچی ءَ سر کنگ بیتگ۔ کوئٹہ پریس کلب ءَ عوامی نیشنل پارٹی ءِ کال ءِ سرا آل پارٹیز کانفرنس برجم دارگ بوتگ۔ کانفرنس ءَ سیاسی پارٹی ءِ راہشون ءَ وتی تجویز پیش کتگ۔ اے موہ ءَ عوامی نیشنل پارٹی ءِ صوبائی صدر اصغر خان اچکزئی ءَ گوشتگ، ما بلوچستان ءِ ملازمین ءِ درستیں مطالبہانی سرجم ءَ حمایت کنیں۔ صومالیہ ءِ وزیر داخلہ علی یوسف ءَ پاکستان ءِ تر ءُ تاب ءِ نیام ءَ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دوئیں ملکاں ناشرکاری ءُ انتہا پسندی ءِ ہلاپ مشترکہ حکمت عملی اختیار کنگ ءُ داخلی سلامتی، انسداد ناشرکاری، واٹر مینجمنٹ ءُ ڈیزاسٹر مینجمنٹ ءَ کمک گیش کنگ ءِ سرا تپاک کتگ۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ صوبائی محکمہانی شش ماہی کارکردگی ءُ چار ءُ ٹپاس منصوبہانی سرا پیش رفت ءِ بابت ءَ دیوان بیتگ۔ دیوان ءَ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ کڈنی داتگ، درستیں محکمہ ءِ اسٹاف ءِ سرجم ءَ حاضری یقینی جوڑ کنگ بہ بیت۔ کراچی ءَ سانحہ گل پلازہ ءَ ہپت روچ گوستگ، بلے ریسکیو آپریشن انگت برجاہ انت۔ سینئر فائر آفیسر ظفر خان ءِ ردا ملبہ ءَ چہ گیشتر انسانی ہڈ برآمد بیگ ءَ انت، چوشکہ سرجمیں لاش رسگ ممکن نہ انت، پرچا کہ ماڑی ءِ اسٹرکچر باز اثرمند بیتگ۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ سانحہ گل پلازہ ءِ جوڈیشل انکوائری ءِ لوٹ کتگ۔ کامران ٹیسوری ءَ سندھ ہائی کورٹ ءُ سپریم کورٹ ءِ چیف جسٹس صاحباں نمدی نبشتہ کنگ ءِ جار جتگ۔ شکارپور مزن دگ ءِ سرا بازیں ڈونگاں راہ بستگ ءُ مسافر گاڑی ءَ لٹ ءُ پل کتگ۔ پولیس ویل ءِ جاہ ءَ سر بوتگ، ڈونگاں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ تبادلہ ءَ تھانہ لکی ءِ غلام شاہ ایس ایچ او خمیسو خان شہید بوتگ۔ کراچی ءَ ترندیں سردی، بنکاسن درستاں چہ گیش سارتیں دمگ قرار دیگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا ماڑی پور ءَ پارہ 8.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ۔